ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي شڪارپور مان خبر ڏيندڙ جماعت علماء اسلام ضلعي شڪارپور جي تمام تعلقن جي پريس سيڪريٽري جو اجلاس ضلعي پريس سيڪريٽري حافظ رفيق احمد شر جي صدارت ۾ جي يو I social worker رئيس سڪندر علي سولنگي جي رهائشگاهه ۾ ٿي گذريو جنهن ۾ چئني تعلقن ۽ سٽي شڪارپور جي پريس سيڪريٽري شرڪت ڪئي. اجلاس ۾ حافظ رفيق احمد شر ڳالهائيندي چيو ته حڪومت جي طرفان ميڊيا جي آزادي کي ڪنٽرول ڪرڻ لاء هر آئي ڏينهن نوان نوان حربا استعمال ڪيا پيا وڃن جنهن جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا. اجلاس ۾ فيصلو ڪيو ويو ته 31 آڪٽوبر تي شڪارپور شهر ۾ ميڊيا ڪنويڪشن ٿيندو جنهن جا مهمان خاص علامه راشد محمود سومرو صاحب هوندا جڏهن ته اجلاس ۾ عبدالمنان حنفي، ذوالفقار مگسي، سيف الله آرائين، عبدالقدوس کوسو، مولانا ثناء الله چانڊيو، مولانا محمد طيب ميڪو، رئيس سڪندر سولنگي شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.